کاراں جاں۔ کارانی جاگہ گاراں بلے پرواہ مداں۔ من داگڑی۔ واجہ دوشنبے بلوچ گوبرد۔ باریں چون کن۔ حاجی ء فرمائشیں گوشی، دستے چوڑیگاں ما تیرے جتا چیا ناز کنے وتی وقت۔ اوہ، اے دلا کپ کن۔ بجنی۔ تئی دست ء چوڑیگاں من تیرے جتا۔ تئی دست ء چوڑیگاں، تئی دست ء چوڑیگاں من تیرے جتا۔ چیا ناز کنے وتی حسن ء سرا۔ تئی دست ء چوڑیگاں من تیرے جتا۔ چیا ناز کنے وتی حسن ء سرا۔ تئی پاد ء پادیکاں، تئی پاد ء پادیکاں، منا پاگل کتا۔ تئی پاد ء پادیکاں، منا پاگل کتا۔ چیا ناز کنے وتی حسن ء۔ او، زبردست۔ آہا۔ جی، جی، جی۔ بلبل گوبرد، بلبل گوبرد۔ جی، ہمے وڑا سرود۔ جی، جی، جی۔ تئی گوش ء جنکایا، تئی گوش ء جنکایا، پاگل کتا۔ گوش ء جنکایا، منا پاگل کتا۔ چیا ناز کنے وتی حسن ء سرا۔ مرچیگیں دیوان گوبرد علی جمعہ زامرانی ء گسا مئے ہاسیں مہمان واجہ اکبر علی کاشانی، مئے سرودی واجہ عزیز بلوچ، مئے ہنو سوتی بلبل ء گوبرد واجہ دوشنبے ء۔ اے ناکو غلام جان ء گوں وتی بنجو ء ماشاءاللہ۔ مئے گونڈل نام کئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہا۔ او، دیما بکو مگر۔ آہا، ہمے وڑا۔ ہاں۔ زبردست۔ جی، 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 گونڈل ترا۔ ہو، ہو، ہو۔ واہ، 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 من پیسرا زر گون اتکا کہ ترا زر شام بکناں۔ اے بلبل گوبرد سرا، سرے چنڈ، سرے چنڈ۔